ሻሎም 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 ሎም ማዓልቲ ንሪኦ ቃል ልዕሊ ኣእምሮኻ ዝኸደ ፍቕሪ ዝብል ክንርኢና እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገን ይኹን። ሓደሓደ ግዜ ከምዚ ንገብር ዶ? ሰበይትና፣ ሰብኣይና፣ ደቅና፣ ኣዝማድና፣ ኣቦና፣ ዲና፣ ኣሕዋትና፣ ሓትና ኣብ ቸርች እውን ኣሕዋት ብጎይታ ኣብ ዓለም እውን ዘለዉ ኣሕዋት እንታይ ኢና ንብል ወይ ብጎይታ ኣብናትካ ቤተ ምነድ የለዉ ደረጃ ፍቕሪ ትልክዕ ከምዚ ጅና ምስ ክርስቶስ የፍቅረኒ እዩ ግን ክሳዕ ከምዚ ኢልካ ሓደሓደ ግዜ ፐርሰንተጅ ትዎ ሓደሓደ ተወሰነ ግምትዎ ክርስቶ ግን እሱ ይሞተለ እዩ እሱ ሂወት በኒ እዩ እሱ ኮ ንዓይ ዘለዎ ክበኒ ክእል ካ ተኣምኑ ሰብ ከዓ ክህሉ ክእል ይኸው ምናልባት ወንጌል ዮሃንስ 15:13 ክንዳ ሓደ ድፈትዎ ድስዋ ሰብ ዛዕበ ፍቕሪ ይልዎሎ ኮታ ሰባት ብመጠን ዝቐረብናዮም እንደፈለጥናዮም ንዓና ዳሃቡና ክብሪ ንሕና ንህቦም ክብሪ ከዓ ናይ ፍቕሪ ደረጃና ብኣእምሮ ዝኾነ ፐርሰንተጅ ንቦ ኢና ዝኾነ ፐርሰንተጅ ኢሎም ምስከም ቀደም የለን ምሳይ ኳ ትብል ከምኡ ዝብል ምናት ናይ ሰብ ፍቕሪ ኣብ ኤንዳውን ምስ ኩነታትካ ከዓ እዩ ዝኸይድ ዓድና ኢሎማ እዮም ሕኸኸ ንክሓከካ ኢሎም እዮም ጎይታ የሱስ ክርስቶስ እዚኣታ ኢሎ ማቴዎስ 5:44 ንዝገበርልኩም ጥራይ ተገበርኩም እዚ ኮት ሕኸኸ ንክሓከካ ዓለማዊ ፍቕሪ ማለት እዩ እቲ ኣምላኽ ንዓና ዘለዎ ፍቕሪ ሃዋርያ ጳውሎስ እንታይ ኢልዋ ኣሎ ኤፌሶን 2:2-4 ብፍላይ ግን ኤፌሶን 3:18-19 እንታይ ኢልዋ ኣሎ ነቲ ርእስናትካ ነቲ ርእስናተይ ርእስናይ ሰብ እዛ ዕንጭ ቁሊት እዛ ርእሲ እያ ትሪእዋ ኣለኹም እዛ ውስንቲ ዋላ ቀርፃ ንእሽተይ ሓሳባ ንእሽተይ ሓለፍ ዝበለ ብሎ ከመይ ይክለኩም ደልየ እዛ ርእስናስ ክፃወሮ ዘይትኽእል ዓይነት ፍቕሪ እዩ ኢልካ ክትምናይ ትኽእልኒ ኢኻ በዛ ርእስናትናሲ እዛ ናይ ኣምላኽ ፍቕሪ እስኪ ክትብልሲ ኣይፍቀደካኒ እስኪ በል ከሳላስለ ፍቕሪ ኣምላኽ ኣይትኽእልን ኢኻ ክትንትኖ በል ኣይትኽእልኒ ኢኻ ክሰብኮ ፅቡቅ ገይረ ክጅምሮ ትኽእል ኢካ ትውድኦ ግን ኣይትኽእል ሎም መዓልቲ ፍቕሪ ኣምላኽ ፍትፍት ኣቢለ ከረዳኣኩም እየ ኖወይ ኣይክእልኒ ክጅምረልኩም ጥራይ ድኽእል ኣይ ናይ ሰባኻዩ ኩላ እዛ ዕንጭ ቁሊ ትርእሲ ዘለዋ ክሰብኮ ይትኽእል ንፍቕሪ ኣምላኽ ንፍቕሪ ኣምላኽ ክሰብኮ ክውድኦ ድኽእል ሰብ የለ ኣብዚ ምድሪ እዚ ኢልካ ሕፅር ዝበለ ናእምሮ ሓልፍ ዝብሎ እዛ እምሮ ካ ደይፀወሮ ፍቕሪ እዩ ፍቕሪ ኮ ገደብ ኣለዎ ፍቕሪ ኣምላኽ ኮ ኣለሲ ገደብ ኣለዎ ናትካ ፍቕሪ ከይኮነታ ገደብ ዘለዎ ገለገሊኡ እቲ ፍቕሪ ኣምላኽ ገለገሊኡ ኮ ኣምላኽ ከምኡ ስለ ዝመስሎ እዩ ድቁጣዕ ገለ ሰብ ክወደቕ ደኩም ክሪኦ ከለኹ ድቁጣዕ እንታይ ኮይኑ ይመስልኩም ኣምላኽ ስክእሱ ምስተቆጣዐስ እንታይ ኮይኑ ኣብ ሰማይስ ከምኡ ድቁጣዕ ዘሎ ኮይኑ እዩ ድመስሎ እግዚኣብሔርካ ቀድ ባዕሉ ተጋላግል እዩ እግዚኣብሔር ኣነ ሰብይ ኮንኩን ልካ ይብልክያ 3:6 ኣይደለኒ ኢሉ ቅዱሳን ኣምላኽ ንዓኺ ዘለዎ ፍቕሪ ኣምላኽ ንዓኻ ዘለዎ ፍቕሪ ኣምላኽ ንዓኹም ዘለዎ ፍቕሪ ኣበይናይ ድኻም ሃሊኹም ኣበናይ ውድቀት ሃሊኹም ኣበናይ ስንፍና ሃሊኹም ቅንቃብ ተኣክላይ ትልወጥኒ ኣብለኩም ኣለኹ ኣብዚኣ ከስምረልኩም እንደ ኣግረሲቭ ኢሉ ክዛረብ ዝኾነ ካብ ሰበይቲ ተወልደ ከማይ ዝኾነ ካብ ሰበይቲ ተወልደ ከማኻ እሞ ኣብ ገለ እዋን ከምዚ ከማይ ከምዚ ድሰብኩ ኣብ ገለ እዋን ተስእ ምሕረት ኣምላኽ ሽመክ ተሸኪማቶም ላ ክዋራ ዘይልካ ይተሃቦም ዕድል ኣማንኻ ዓሻይ ትኹን ማለት እየ ልካ ክዋራ ዘይልካ ዕድል ኣይትሃቦ ዝኾነ ተዛረባይ ዝኾነ ተጠቓሳይ ክራባት ዝገብር ባድላ ዝገብር ሰባኻ ይገለ ፓስተር ወንጌላዋ ገለ ነቲ ኣምላኽ ዝሓሰበልካ ተዛረቡልካ ኣሜን በል ካብኡ ወዛይ ግን ጃስ ሪጀክት ዘም ሪጀክት ዘም ክኽንኑካ ከለዉ ሪጀክት ክበሮም ለካ ኣለኹ ናትካ እዩ እቲ ጎይታ ተወደእካ ንዕኡ ተተሳእካ ንዕኡ ያ ኣምላኽ ገደብ ደይብሉ ፍቕሪ እዩ ዘለዎ ንዓኸ ገደብ ዘይብሉ ፍቕሪ እዩ ዘለዎ ንዓኺ እግዚኣብሔር ሰብ ኣይኮነን እዚኣ ኸስምረልካ ኣፀቢቓ ክነግረካ ኣፀቢቓ ክነግረኪ ኩልና ክሰምዖ ዘለና ኩላ ወዲ ሰብ ኩላ እታ ክርስቶስ ተቐብል እየ ትብል ፍቕሪ ኣምላኽን ምሕረት ኣምላኽን ተሸኪምዋ ደሎ ፍንቱ ስሉት ኢሎም ሽወደን ፍንቱ ስሉት ተወድያ ነዚኣ ኮመንት የብላን እወ ግን የላን መቕዱሳን ፕሊዝ ሰበኽቲ ኣብዚኣ ክልምነኩም ኣቱም መምሃራን ሰበኽቲ ፓስተራት ኣደኖ ነቶም ዝቕበልኹም ማለት እዩ በጃኻትኩም በታ ተሸኪማትኩም ዘላ ፍቕሪ በታ ተሸኪማትኩም ዘላ ምሕረት እሳስበኽዎ ደቂ
حنت نقدر كنقدركم كريستوس زاك أو إنجيل يوحنا 10 شو عت 10 شو شن تايلو نا عايز أفكر كأن عينة فقري له بقى أفكرهم كريستوس كم مخبل من كم زي بقول سب أي أنت زي بقول سب أي تصدق سب أي تايلو تانا عايز أفكر كأن بفكرهم كابلس عقل قلت سمعني تانا أنا دمحرنا بقى محرم دي نبل تانا أنا زفكر كأن أسرى نقول تصلم تاتا محرنا أسرى نقرأ تاتا قبرت لنا ريت نقرأ دين نقرأ كلاي هزب أملاك أسكونك تون فارين يا زغون بل النادا أتون كي تبان أجمع الجن كناني مع رخن ديت سمع كايوب جزاه سريع طريقه سمع هذا الله خنا يموت بل أختي نكونني ملك سبكة ترى دي كونس موت جوش شو جزاهم كم زاد سكتر يو تقول يوم صح كبيديو قال يا قرن صلى الله عليه وسلم أقول قلت موتيو بما أن دخون أنا موت كنا هو تكال آمين دبر كيسر حال كاي إنك أقوله سمع زبل أنا هو تكال يخون نكرسوس فرد ديت نكرسوس صدق نكرسوس بحر ديت صبار دلو زي أخو لك كله مشت أمور خاصي كنت أوريك اللي تفاري أنا حدا حد يجي جرمني نيجي زي أبي فرح حاسس كله يبلك أفقر أملا خطريت السبغسي كن دي سبات مدحنا كن دي سبك خبيت أملا خيموز أنا متفق المسير بروقاتي فرا أملا خنسبوك أي وداي كل رستو وداي فرا أملا خنسا جا أملا خنتا سبي خدي وداي شالو مدباتنا دحر حبريتا خلقت إليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معالتي انريو نايك زيابير حساب مل اختمد حانس لزخونة نخول سو كتب صحوة دليا اللوخ كنت أدق انتاي كنقبر علينا زبليو بما سرطو كنفولتون كردون زقبقنا حكي كل التعينة تصدقي دولو رومي عسراي معراف كاب حدق سا أربعتن فيليبي سالساي معراف كاب حموش تخساب عسرتن تقميتنا اللواتن صدقتين قدام عين صدقي ناي سب صدقي بحال سب زغبر صدقي غير زوم صو صدقي قال اي عين صدق اخا املاح ناتو صدق خينا انكايلو زبكا صدقي بهياب ملكع امبار اب قدم غزي ابير كتر اينا تخل اب قدم غزي ابير كتتونا تخل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيو قرقيو دربيو قدم املاح فنفون يلو تزاريبو وي موزاني املاح صدقت راي قدم املاح تر ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حاده هيمانو توسب مخاني هيمانو صب مخاني هيمانو تكم خبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خو امنتن هيمانو تنجن اب قدم املاح صدق هوبن ايكلني قالوا اوتنا بتفعلي بيت امنت هيمانو تدلو سبات ايكلني ناتو ونجيل يوحان سلسام عرف كاب حدق ساعة شدشتة نهاية مانوت مراحي نهاية مصحة قرص ممهر ناو يوسوس مصنطا إلو ييس كرسوس كاب ماين كاب منفس انتري توليد كا بزي حسكي عدل لخا من قصة سماي كتاقاتو اي تخيل نخا كتري اي تخيل كتاقاتو اي تخيل سم بيدو كالا اي نتوي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاح قبل دو اوه ني املاح تصدق هو بناغن اي كيلني قبرها ورات أسرى مراكب حدق ساعة 4 حد كرنيولو الشموس قبارس هنناي نيري لما سحق قدس ندخاتات يموسوط نيري لوا أملاخ تتقبرو نقر تقبلوا من قصة ماي كأتوس لزيك ألقن وانجيل كنقر كاب يترس بها تصويعك وانجيل سمع مجمران عاي تقبل النوا دي تقبل لي لوا قدسان سالساي نتبي أبسلت أنس لزلنا أبناء بيت مرتخون أبصرح خون أبصرح علم خون خل أبهاي ما نتواصلت عن خون خل أبصرت عن مهلاونا نتاني أملا خسرك أيه بنا من قست أملا خيتونا إذا بقولكم خم جبرها وارد عصر عبراك أو حدس أربعة أو كارنيروس بعسلت عن نيريز بلكم جين من قست أملا كأبتني أملا خسرك قبل كأيت خالة روماوس أبقي كأمات وشها من عبراف فرشد الشيخ قال لكم تروماوس أبقي نيوس تدي قبولنا وسماك أتي كالة رابع عين نتوي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكرنا ناس لتمكحنان مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزبن طريت النواتن اتمنى وابرا اور واستوا تصق قبر خيل خون اب زحط صار هيوت منجس سماك توكاني املح صرك هو بكاك ناكدني ماركوس 10 معرف رايو خب حموش جميركم تهبطام سباي كل دخات الشيت كاس عبن سولو اند حزن خد يزلك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو جنزب زلوم
هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معرف شادشاي معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوت الله وانجيل يوحنس 336 ودي زيبل لكن قطع املاح قبل علي نبر نبر هيوت كتو ايري ان وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوت الله دحرت زربا زربا غويتا يسوع كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحنس 3 ك 15:17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حدا معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدسان تايني بلالنا ايمن نا اغزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق دا خمي غير نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميتو دولك توكاي كلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربوا كم زيت تقولوا سبنا باطور يلخ اتكم زيت كل بسناي تكبار هنا بناتو منقس اسك الرئي ايوب 25 كاب حاده ملك رعد ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برقه خمني سبدا كمل قدام املاك تصدق ولد سبيته كمل نصف خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدام يقا ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدوم صحت ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسناي تغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو امونتاي داني املاك صدق قطراي دوت وكا تاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46-50 لو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:21 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماي كتاتو انتي كتغبرو تصعرو صرك املاك كتقبلو غط املاك كتريو ابز مدري تصعرو زلخو اي كاني دو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كزبله هبل لي لو لما انا يسوس قبولك الي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو غويتا يسوس يمسكنا كالو قالك اسمع غزي استذهب كاني انا حطياتني يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملؤ لبي يامن بافيكا يمسكرالو غويتا يسوس هوتكا كم ذهب كاني
حجي لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلو كاس حد سبعان سلستان تارينا خب سبعان ربعتان كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالة شو عتفلات عطات لومشت كزاربي قطري حد نكريستيانات موغا أبهيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو ألعام لاخ مسردقن نفرحات نايقز زارو اسمالس اللوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاينا كانو صواتو دكتن أب قمتيوتي نقدميت كي تخييد ما أسرت تقبر في الأطايو كاب سيطان زب دالو واتمت ناي فرحات قن هزب أملاق نتعزو واتقول ما قدي ألو ما تحاق الزارب كلو كدام يوهانس هار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساق ايه زنبركايو كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيا تبارو مالت في تسمتن ملئتن أملاق فقر تردأتو أملاق كم زفقرو أملاق كم زقدسلو أملاق كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا أمن نزر الدان سبقن نفرحات منفس ألقسو كم فقد أملاق نقدميتن ناخده يزاربن يقبرن يسرحن يقلقلن بر بحلو تاريخو أي تحز كلاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منغ السيطان زلقا فلاسا كنان يزبلو وي كنان يأما تحاق قدوس كالاي قرون توصل تشدشته موسيس اقل قلوز نبرا اقل قلو تنحقاقات بملأن كنان يخمز نبرا يوز الزارب ويدما تاقل قلو تتنا كنان يأقل قلو تلوالو مسحاق الزارب كلو كنان يكترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحاسب كايو جيغا بزقبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسأه داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممعران لكيبو ويدمان دقزارس امرخا تومنت دا قبرة زي ساق ايكا خوينو يخوننا كايو مزحاق الزارب كله رميشو منت حدا كلتن التوم اكريستوس يزلو كنين يبلو مكان مبالو هاور اب اولوس اب رميشو عتسان اربعتان اسان حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساق ايه دحر مرأي امرو ما شو منت حدقن منفس قدس مسيح انزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كوناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بابو سلو تخونني رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لو كوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز رأيلكا كريئلكا خلوناتكا مستيات ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخونني خا حسكي زلغايوات ناتكا يكونن ويتو يناتكا هيوات المخنيات حاتيات مي قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن النخا علي سمع بتز لا اخن ز امن نا يزل علم هيوات اللاتو كان موت نا هيوات ساغرنبر نا كنوني نا فردي اي قربني بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوين وغن سيطان وغن سب كوين امرو خندا مصخسكا دمص انفس كنز والله اي كنن يا كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحك زارب كله تبيتي سياسه 40 سنه سنه حموشن انا ايه سلري سيله غبن كاز خول دهر حجي اي ذكروني املاح هل صغرت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطراي كونس كم زرس رسعي ويو حساوي شيطان سبات حسوتي ام املاح بينو حق انيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخم متسؤ سلامنا اخاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا تتقملو فلاطا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حمش عمت اغلوتي بكد بلعت ايتو زحزم ابغل اول منافت مجمر حدش يخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنكل حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاطيات حسيبكا بزبل نكريستيانات حمش ششمي بوم نقال يوم
أجرن تلك مالة تيبلوم نقول يوم جنا خذ حتى يتكيس رخان مالة تيبلوم نقول نقول يوم زي عبقا خون كاي خيولوم نقول نقول يوم نيزر منفس على كمبر نقول نقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة تقب حدس أربعة عيلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دادجي عدي كاتوم صدلي كاتوم تكونن أبز ودق تعلم سلزلها نجد الدنيا حسب كم تأكى كهم بس وعلو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز ودق تعلم حسب بعلى كاتوم تزكونه حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كب أكا كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصلك هم زخانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب مسك حاتيات أي كونن أعد كيون زفترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متيون أبير قتلو أملاه تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبلان كي زاربان تيدا كت جزء يقب أكا كما يجرى قلنا سبات حساب كابيوتهم كأليزتك أمولو سلسة ودوخ مردعتها له بالسميسس بالسميس كولي وعلو أي كون يخلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا على سكاي كالاي قلنا ساينس عالم ودي سب كاب عرف كتسو كله 7% حماق إذا حسب زنو لغو بيهم كالاي كابس قربك بنقر أوه إذا حماق حساب بمسا نسحا لغو بمبال أم نسحا خطنا بريخا حاتياتا إلا نيو سالسي كابلوم التهم حسب حسبني نو واي كنت حسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها هم حسب كمتيو كنت شو نصوت راك حسب اللي يتل كاني ايديك امبرلكا نسمعك تكيد تري كون يلن ازود تعلمي خادن لها كما يركا سعره تلكا كن زمت اك حسب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذلك ابي ليلو قايل ادجلا تحسب حساب ما تعلق تقبل دقت بيك على حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خد فسس إسرار بعد سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن زيادة خلقة أمونغو حسابن أمونغو أردن دلو فلي كان لا يجيب متعارف كزارب كله هلا قرنتوس عسرة معرف أربعة حمشن مسفلت أملاك تتعرض لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرسل إنا أي ملانه حد أردي له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قد بيك دامي كلا أي سالس أي معلتي ناتدقا جمن ناقوم أس أكيمس متأخر أردي خي تسرح خلو أفرسوا إخا كم يجير كتفرسوا زبل بمئزاز كريستوس نفرسوا اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلات أطلع يسدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت اللهو سلزت أمكو سلزت قلقلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس أسرتها ومشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قلقلة كان دي أي بارخن دي زبالة سب أي نيرو قلق اليوم بمبع اللقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حتي أتيني كونكون كم كالو أدكا يكونكون كل تشع أبصو منيس أو منيس اللي عشرك أي هبي دبالة كابسلك إيه دبها البرخة وات إنا نفوتها قلة سبات نوح بمقل قالهم نوح بمنبارهم أبقويتها نوح بمتسلا يوم بمتسامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتها سلزيت قبركو سلزيت قلقلكو نيقلقل الشم سلزيت بالله كم زقب بقى هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيترس سلستة شعاته قلاتي سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخ يلا جن
አይንጾም አይንጸል ገጣምላህ አይደለም ማለት አይኮነን ክንጾምን ክንጸልንካ ዘግብረና ነገር ገለ ነገር ምርካብ ደኮነስ ናአምላህ ደልና ፍቅሪ ንህዝብ አምላህ ንርእስና ዘሎናሃ ናይ ማዕባይ ድልየት ደኮይኑ ቡዝ መጽገለ ፈሊኹ በሐጅ ዝምሃ ዘፈጠር የለን ተደኮነ ክርስቶስ ንኾንቲ ተሰቅልን ብላለና ሚስጥር በረከት ክርስቶስ ኢየሱስ ይው አብድኻማ ውድቀት ደልኹም ይመልከተናዶ እወ መልከተኩም አሙሻይ ሰባት ሰይጣን ከአስር አብ ክርስቲያናት ማዕከል ፍላይ ተቀመሩ ፍላጣ حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بل كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول عصب عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مغدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بدلك ا كريستوس በክርስቶስ ተሸፈነ ሰብኒሩ ስለዚህ ናይ ተማልና ዘከረ ናይ ተማሉ ውድቀት ተዛረብካዮ ዘሐሰብካዮ ዘገበርካዮ ዘወደቅካዮ እና ለዓል ሐጅሃ ኢሉ ደፍራካ መንፈስ ባዕሉ ሆነ አባምሮሃ መጺው በናይ ሰባት አፍተኻሪው አይትቀበሎ ተማለ ኻሊአ ሎሚ ኻሊአ አብሳ ክንውስኻ ዝግባ ሐቂ ናይ ተማሉ ግዚህ ደዘክረካ تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤ ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر يركا ابسرح تديت اتون يركا ازي بزنس تديت جمرون يركا ازي بتخسيان تديت خيد يركا ابسفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبركا جيغاتات تعسغب انت يتحبت يزبل ازن نامص كساقك كاي تفقدلو ابقدم يزلو يا عبي دحري يزلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1417 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان ስለ ዘገድድ ዘበለ ተደገርካዮ ኢሉ ሳዕበን ዝነገር ዘፈራራህ ካብ ጉባኤ ሆነ ካብ ሰብ مستፈለ ካራዓድ ዝእቱ ተኾይኑ ካብ አምላኽና አምላኽን በአምላኽና ኮርነ ካላይ ካብ ህልሚ ሰይጣን ህልሚ ጣዕሚ ተቆመሉ ሰባት ኩሞቱ አቦ አደ ሐው ሐርቲ አዝማት ኩሞቱ ይርእኩም ክደኹ ይኸለኹም ክትጠሚዩ ካብ ስራሕ ክትባረሩ ክጭነቁ ክትበኣሱ ክጉድኡ ሰባት ክሪኦኹም ከለኹም ሙሉ መዓልቲ ነዚ ነገር ተተቀቢልኩም ኣክሰስ ረክብ ንጎ ተስዒኩም ከም ዝበልዎ ሓንቲ ቃል አባይ ሎም ላይ ሰደድካዮ አይሰርህኒው አምላኸ ይዘሐስፈለይ ሰናይ ተልኩሞ ፈሪሱ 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 አይትራዱ ዚአብሔር ዛዕባኹም ዘሐሰው አብዚ ይደሎ አብለይት የለም አምላኽ ከህልም ከም ዝኽእል ህልም ኸለቀ ከም ዝኽእል ፈልጥ ዚያዳ ኹሉ ግን ህልም ከበርባዕተ ይብገስ ቀዳማይ ሙሉእ መዓልቲ ክትሓስቦ ዝግብ ወዓልካ ትሓልሞ ትኽእል ኢኻ መክብብ ሓሙሻይ ምዕራፍ ሓደን ክልተን ሙሉእ መዓልቲ ሓስቦ ዝወዓልካ ካልኣይ ኣብ እዮብ ሻሙናይ ምዕራፍ ሕሊምዎ እዩ ሰይጣን ሕልሚ ይሰድድ እዩ ሳልሳይ ስጋኻ ዝደልዮ እዮ ዋት ኮ ይሁዳ ሓደ 8-9 የሕሊምና እናወል ረኸብሱ ኣብ መጨረሻ ከዓ ማቴዎስ ሓደ ምዕራፍ ኣብ ኩሉ ኣብ ዘፍጥረ 37 ጀሚርክም ኣምላኽካ ሕልሚ ይለቅዑ ስለዚ ኩሉ ሕልሚ ኣሜንን እወን ማለት ኣይኮነን ካብ ኣምላኽና ኣምላኽን ብኣምላኽን ዘይኮነ ክትፈልጦ ብጣዕሚ ይቀሊል ንሓደ ነገር 3-4 ተደጋጋምን ተሓሊምካዮ እሞ ብትኽክል ትዝክሮቶ ዳኣ ኾንካ ምስ ቃል ኣምላኽ ሳነቲ ኮይኑ ትቕበሎ ዝያዳ ኩሉ ግን መበገሲ ናትካ ናተይ ሕልሚ ዘይኮነ እዚ ቃል እዩ ኣብዚ ቃል ደው ኢልካ ንጎ ዝሓለምካዮ ምስተሳእካ ቀትሪ ኮነ ንጎ ተዛረብ ኣምላኸይ ዝሓስበለይ ሰና ይበል እትናይ ኣምላኽ ክኸውን እዩ እትናይ ካልእ ክፈርስ ኣብ መጨረሻ ደስ ትብል ብስራት ኣለኒ ንክርስትያናት ድወግአ ድመስል ጸላ እዩ ዘምፆ ጸሎትካ ኣይተመለሰን ንምንታይ ደኣ ደንጉ ዝብል እዩ ሎሚ ጸሎትኩም ዝደንጎየ ኣሎ ዝጸለኹሞን ዝኸውን ደሎ ነንበይኒ ዝኾነ ፕሊስ ሰለስተ ነገር ስምዑን እዚኣ ቀዳማይ ኣሚንኩም ጸለኹሞ ሰይጣን ኣብ ከባቢኹም መሊሱ ኣንጻርቲ ነገር እዩ ዝዛረብን ዝገብርን ምክንያቱ ኣነት ዝኣመንኩም መታን ከፍረስ በቅ ዳንኤል 3:16 ምስኣተዉ ሲድራቅ ሚሳቅ ኣብደነጎን 7,000 ተሓዉ ቃጺልዎ ነቲ ዝኣመንዎ መታን ክመልስዎ ስለዚ ደው በላ ትጸለኻዮ ካልኣይ ካልኣይ እግዚኣብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ዝኾነ ጸሎት ይጽል ሰምዕ ከም ፍቓድ ኢሉ ትጸለኻዮ ቸግበሮ ሳልሳይ ዝያዳ ኩሉ ግን እንተ ደንጊኹም ቃል ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ከም ልቢ ኣምላኽ ጸሊኻ ስለ ዘፍቅረካ እዩ መጽሓፍ ክዛረብ ከሎ ኣልኣዛር መይቱ ነጊሮ ነኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጊካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔርሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጉያ ዮሴፍ ደንጉ ተወልደ ብራሄልሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔርሲ እስራኤልን ግብፅን ድበሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ
እግዚአብሔር አምላክ ንይስሐቅ አብርሃም 25 ዓመት ከደንጊ ሆሎ ዘረአሁ ኡመልዩ አጆኻትኩም እንተ ደንጊው ምድር ድገዙ ሰባተን ካባኹም ካጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጊ ሻሎ ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮት ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትማሩ ትደልዩ በኽልተ መገዲ ትምህርት ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፍን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኽእሉ ንዝበለፀ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚኦን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ትወከሱና سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 19 تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت تعمد قال املاخ اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ اندا تزرقه اندا عبي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاخ زاتون تزرقحون اماني الاملخ ذاته وانت زرقو حد قطر كتمه هاجر برخه اغزابير يا اصلا امو سكامز نكبر قولوس 416 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودقيا غزكم كنز نبب كبروا ابلودقيا زنبرتكا اباخكم كم تنبب كبروا يزملو مقدسان سكامز كبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات صلحت مرتن بحجخ اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح اب تحت زلا اب يوتيوب ابوستل حنشم لكم اعطيكم يس اب تحت دولو زي ابي سمسك سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ متصكم كحبركم مالت اب قلنا دلنا دول نوتيفيكيشن متانكم متصكم تاع دول قاطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا